السلام، اللهم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم وغم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی علیہ السلام۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ مالک اللہ، عظیم عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بھائی دا اہتمام، سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز، اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک، جتنے مومن جتنے قدماں توں ٹر کے آئن یا آوݨا نے، مالک اللہ، ہر عزادار تے ماتمی نوں ہک ہک قدم دا اجر عظیم، اجر کثیر عطا فرما۔ جو جو مومن بیمار ہن، مالک صحت عطا فرما۔ اچھا، مولوی دی ٻچی نوں تکلیف ہے، مالک بی بی دے ݙکھاں دا صدقہ صحت عطا فرما۔ مالک اللہ، جو مومن مقروض ہن، قرض ادا فرما، جو پریشان ہن، پریشانیاں دور فرما، جو مومن بے اولاد ہن، حیاتیاں آلے ماتمی بیٹے عطا فرما۔ سارے آمین آکھائے۔ ابتدائے مجلس ہے، دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس شبیر۔ مالک، جتنے ہتھ بلند ہن دعا واسطے، انہاں مومناں نوں اسے سال ایران، عراق، شام دی زواری نصیب۔ ایران، عراق، میرا مالک، فلسطین نوں فتح و نصرت نصیب فرما، اسرائیل نوں ذلیل و خوار فرما۔ عزادار جتھے وسدن، عزاداراں دی خیر فرما۔ قلندر بھائی دے بخت اچ اضافہ فرما، آواز اچ تاثیر فرما۔ مالک اللہ، جتنے مومنین نے ذمے دعاواں لئین، قبول فرما۔ نصرت عباس دے سفر آسان فرما۔ وقت دے امام دا جلدی ظہور فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے با آواز بلند صلوات سارے تلاوت۔ ول وی معطر کرو زبان، با آواز بلند صلوات سارے تلاوت۔ آل محمد، نعرہ تکبیر، اللہ اکبر۔ عزادار تے ماتمی، اس کریم اللہ دا ناں ہے جیندا سب توں وݙا احسان اے ہے، تہاکوں تے میکوں انسان بݨائیس۔ انسان بݨا کے مالک اللہ نے ݙوجھا احسان کیتے، مسلمان بݨایا۔ انسان اور مسلمان بݨا کے 14 دے مالک بہت بڑا احسان اے کیتا، 13 رجب نوں خانہ کعبہ دے اندر کریم اللہ نے تہاکوں تے میکوں علی جیسا امام عطا کیتا۔ ساراں دے مالک دا ناں ہے، با آواز بلند سارے مالک دا ناں چاؤ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، آواز بلند نعرہ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے کل دشمناں تے لعنت بے شمار۔ با آواز بلند صلوات سارے تلاوت فرماؤ۔ اجازت ہے میرے بزرگاں بھائیاں دی مجلس سݨا؟ مولا دے بہت پیارے ذاکر منبر پاک تے تشریف فرما ہن۔ بھائی نصرت عباس وݙے بھرا ہن، حسنین بھائی، مالک زندگی دراز فرماوے۔ ہر ذاکر دے مالک سفر آسان فرماوے۔ قلندر شاہ دی مجلس ہے تے ہر ذاکر بانی دی حیثیت اچ ہے جی۔ اللہ مولا انہاں دے خاندان تے نسلاں آباد فرماوے۔ اے ذکر مالک تساں سارے مومنین دیاں نسلاں چ قائم و دائم رکھے۔ دل چاہندا ہے ابتدائی مجلس ہے جی، امیر المومنین، باب الحوائج، تاج الاوصیاء، ثابت قدم، جامع القرآن، حلال مشکلات، خاور دو جہاں، دافع البلا، ذاکر اکبر، راحت العاشقین، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب، ساقی کوثر، شافع دارین، صدیق اکبر، ضامن روز جزا، طاہر اطہر، ظاہر اظہر، عالی قدر، غضنفر دین، فاروق اعظم، کاظمین الغیظ والعافین عن الناس، جیڑھا صبح صبح سر ہلیندا رہیا ہوں، سر ہلیندا رہوݨا ہے، لائق منبر سلومی۔ مرج البحرین دے موتی، ولی اللہ، ہادی و مہدی، ید اللہ، جنگاں فتح کرݨ والا امام، مولود کعبہ، نبیاں دا مشکل کشا۔ ہجرت والی رات نبی دے بستر تے سمݨ والا علی۔ اجازت ہووے، امیر المومنین دے فرمان توں اپݨی مجلس دی ابتدا کر چھوڑاں۔ تہاݙا تے میݙا پہلا امام، نبیاں دا مشکل کشا۔ حسنین دا پاک بابا فرمیندن، ترے کم میں علی نوں بڑے چنڳے لڳدن۔ مولا فرمیندن، ترے کماں نال میں علی بڑی محبت کرداں۔ بزرگو، میرا امیر المومنین علی بادشاہ امام فرمیندن، ترے کم میں علی نوں بڑے پسند ہن۔ اجازت ہووے تاں او کم ݙساواں جیڑھے مرشد علی نوں پسند ہن۔ میرا امام فرمیندن، پہلا کم میں علی نوں سردیاں دیاں نمازاں بڑیاں پسند ہن۔ ایہو جیہاں ڳلاں تے داد تھوڑی ملدی ہے تے میکوں وی تھوڑی تھوڑی داد دی ضرورت ہے۔ زیادہ داد دی میکوں ضرورت نہیں، بس تھوڑی تھوڑی میکوں داد دی ضرورت ہے۔ لیکن اے لکھا ہے بھئی جیڑھا صبح صبح سر ہلیندا رہیا، او ساری ݙیہاڑ سر ہلیندا رہوݨے۔ تے زباناں چنڳیاں ہی اوہے ہوندیاں جیڑھیاں اتھاں ٻولن۔ تے میکوں مولا دی قسم ہے، اتھاں ٻولݨ نال عزت ملدی ہے، اتھاں ٻولݨ نال رزق ملدن، اتھاں ٻولݨ نال خوشیاں ملدین، اتھاں ٻولݨ نال ݙکھ دور تھیندن۔ جتنا جھک کے آسو، مر مٹ کے ٻہسو، مجلس ختم ہوسی، مدینے والے اتنا اچا کر کے تہانوں واپس۔ مولا فرمیندن، پہلا کم میں علی نوں سردیاں دیاں نمازاں بڑیاں پسند ہن۔ مولا فرمیندن، ݙوجھا کم میں علی نوں گرمیاں دے روزے بڑے پسند ہن۔ جیڑھے سر وی نہیں پئے ہلیندے، حالے ماہ رمضان دور ہے، ہݨ تاں ٻولو میرے نال۔ اور تیسرا کم میرا مولا فرمیندن، مہمان نوازی نال میں علی بڑا عشق کرداں۔ مہمان دی خدمت کرݨا میں علی نوں بڑا پسند ہے۔ توں علی دا شیعہ تاں ہیں جو علی دی منیسیں تاں۔ بزرگو، نصرت عباس، جیڑھا بندہ نماز دے نیڑے نہیں لڳدا، کم از کم علی دا شیعہ سݙواوݨ دا حقدار نہیں۔ ایہ ڳل ہے نا سیدہ؟ کوئی معافی کوئی نہیں نماز دی، قبول ہی تہاݙی نمازاں۔ ݙکھ اس ڳل دا لڳدا ہے جنہاں دیاں قبول نہیں، او متھے رڳڑی پئن تے جنہاں دیاں قبول ہن او نیڑے نہیں لڳدے۔ اللہ دی قسم ہے، کوئی ݙکھ، کوئی مصیبت، کوئی تکلیف آ ڳئی ہے، آؤ سیداں، 14 دا زواراں، عزت سیدہ دی قسم، میں آہدا رہنداں، کوئی مصیبت، کوئی تکلیف آ ڳئی ہے کہ کمی دے اڳوں ہتھ پھیلاوݨ دی بجائے، کہ کمی دے اڳوں جھکݨ دی بجائے وضو کر، مصلیٰ وچھا، او کریم دا سجدہ ادا کر۔ جیڑھا اوکوں جھکدا ہے، او کہیں ٻئے کوں نہیں جھکݨ۔ بڑا کوئی سکون ہے نماز وچ، خدا دی قسم۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ زندگیاں دراز ہیں۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ ہے نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ زندگی دراز۔ اج نہیں بھائی، ہتھ بلند کر کے، حلالی حرامی دی پہچان حیدری۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ ہے نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ اور تو دیکھ کے لاکھوں بیکار سجدے، ہے ناز کرتا خدا ہے میرا۔ تیرا خدا بھی ہے اس پہ راضی ہو جس پہ راضی حسین میرا۔ زندگی اندر سلامت رہو جی، ہمیشہ جیوو، ڈھیر جیوو، جگ جگ جیوو۔ ہک چار سطراں ہور سݨا رہے میں جی۔ جن کا منصہ بھی تھا امامت، ارے ان کا لہجہ متین ہوگا۔ قلندر شاہ تیں ڈھیر سمجھݨے۔ جن کا منصہ بھی تھا امامت، ارے ان کا لہجہ متین ہوگا۔ اور خدا نے معصوم وہ بنایا جو عصمتوں کا امین ہوگا۔ توجہ کرنی ہے بھائی، سادات غیر سادات۔ لعاب سرور لہو علی کا، حسن شبر گود سیدہ، یہ ساری چیزیں ملا کے سوچو حسین کتنا حسین ہوگا۔ سلامت جیندے رہو، سلامت۔ ہمیشہ سدا سلامت رہو۔ اللہ پتر دے بخت وچ اضافہ کرے۔ مالک۔ زندگی آون بھائی۔ اللہم صل علی محمد و آل۔ ہمیشہ جیوو، ڈھیر جیوو تے جگ جگ جیوو۔ جیڑھے پچھلے مہربانی کریندے وے، اڳاں آویندے وے بھائی۔ جیڑھے پچھاں ٻیٹھے وے، ہک ہک قدم جیڑھا اڳاں آسی او انشاءاللہ اس سال سواری تے ویسی، تاکہ پچھاں آوݨ والے مومن پچھوں ایزی فیل ہو کے ٻاہندے رہون جی۔ مولا زندگی دراز فرماوے۔ اچھا جی۔ اچھا، بسم اللہ۔ جیڑھے پہلے، تساں سارے عزاداراں دی خیر ہووے جی۔ اللہ مولا زندگی دراز فرماوے، پاک بی بی دے صدقہ۔ اے ذکر اللہ تہاݙی نسل وچ ہمیشہ قائم رکھے۔ زندگی توں ڈھیر پیارا شعر۔ اللہ دی قسم ہے، کوئی رعایتی داد دا میں سید حقدار نہیں بابا جی۔ ابتدائی مجلس ہے، تساں دعا ہی کر چھوڑو، کافی ہے۔ رعایتی داد دا حقدار نہیں، حق سید دا کھاوݨا نہیں۔ زندگی توں ڈھیر پیارا شعر۔ پچھلے بندے کوں آکھ موبائل جیب وچ پا، شعر سݨ جی۔ بہت ہی پیاری نے سطراں سݨاوݨ لڳا۔ بہت ہی کمال دا شعر، اپݨی زندگی توں ڈھیر پیارا شعر۔ آؤ قدردان مجمع، بغیر کسے انتظار دے عزت والے عزاداراں نوں سیدہ دی فضیلت سݨاوݨ لڳا۔ آؤ سیدہ، آ ونڄو، آ ونڄو، بسم اللہ، زندگی دراز ہوون۔ انتہائی توجہ نال طالباں، جیڑھی رحمت للعالمین واسطے رحمت بݨ کے آئی، جیڑھی کل ایمان واسطے نصف ایمان بݨ کے آئی، جنت دے سردار دی ماں دی فضیلت سݨاواں، پریشان تھی ڳئے ہو؟ آؤ میں سیدہ دی فضیلت، زندگی توں ڈھیر پیارا شعر، قدردان مجمع نوں سݨاوݨ لڳا، انتہائی توجہ نال طالباں۔ پہلے دختر بنی ہے نبی کی، پھر دلہن بنی ہے علی کی۔ زندگی، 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 زندگی۔ ہمیشہ جیوو، ڈھیر جیوو تے جگ جگ جیوو۔ آؤ سیدہ دی فضیلت سݨاوݨ لڳا۔ پہلے دختر بنی ہے نبی کی، پھر دلہن بنی ہے علی کی۔ پہلے دختر بنی ہے نبی کی، پھر دلہن بنی ہے علی کی۔ اس کا رتبہ بھی سب سے جدا ہے، اس کا رتبہ بھی سب سے جدا ہے، اس کا رتبہ بھی سب سے جدا ہے، اس کا حیدر مجازی خدا ہے، اس کا حیدر مجازی خدا ہے۔ جو فرشتوں کی بھی سجدہ گاہ ہے، وہ زمانے میں بس سیدہ ہے۔ سلامت رہو جی۔ ہمیشہ جیوو۔ چلو میرا دل ہے میں اڳلا شعر ہی پڑھی ونڄاں بھائی۔ پچھلے مومنو تہاݙا پروگرام ہے نا، میں پڑھاں چا اڳلا شعر۔ قدردان مجمع نوں اڳلا شعر سݨاوݨ لڳا۔ ݙساوݨا چاہنا جنت دے سرداراں دی ماں، رحمت للعالمین واسطے جیڑھی بی بی رحمت بݨ کے آئی۔ ݙساوݨا چاہنا جیڑھی کل ایمان واسطے نصف ایمان بݨ کے آئی۔ او بی بی سخی کتنی ہئی، او بی بی کریمہ کتنی ہئی، او بی بی سخی کتنی ہئی۔ انتہائی توجہ نال طالباں۔ یہ خدا کی رضا بانٹتی ہے اور علی کی رضا بانٹتی ہے۔ یہ خدا کی رضا بانٹتی ہے اور علی کی رضا بانٹتی ہے۔ یہ خدا کی رضا بانٹتی ہے اور علی کی رضا بانٹتی ہے۔ شان جس کی ہے دنیا میں عالی، شان جس کی ہے دنیا میں عالی، انبیاء جس کے در کے سوالی، انبیاء جس کے در کے سوالی، جس کی چادر حدیث کسا ہے، وہ زمانے میں بس سیدہ ہے۔ سلامت رہو، ہمیشہ جیوو، ڈھیر جیوو تے جگ جگ جیوو۔ اللہ ذکر تہاݙی نسل وچ ہمیشہ قائم رکھے۔ بی بی the صدقہ مالک تہانوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ کہیں نبی دے پتر ایویں۔ جی بابا۔ اچھا۔ سݨاوݨ لڳا جی۔ کہیں نبی دے پتر ایویں رلے نہیں جیویں رل ڳیاں دھیاں جڳ تے بادشاہ علی دیاں۔ کہیں نبی دے پتر ایویں رلے نہیں جیویں رل ڳیاں۔ دھیاں جڳ تے بادشاہ علی دیاں۔ کہیں نبی دے پتر ایویں رلے نہیں جیویں رل ڳیاں۔ رونق حسین۔ نال رووݨ آلے، میں آہدا رہنداں، کہیں دا لڳݨ کجھ نئیں، غریب حسین دا بچݨ کجھ نئیں۔ ابتدائے مجلس ہے، دل پیا آہدے حسین دے او سوہݨے ٻچڑے دے ݙکھ سݨاواں، جیڑھے نانے دی شکلاں ݙیہدا ہا۔ صبح دی نماز توں فارغ ہوئے، زہرا دا چن۔ سیدزادہ۔ تھوڑی جئی فوج دا ملاحظہ فرمایا، حسین اٹھدا ٻہندا، جھڳیاں نئیں ڳنبھیندا، اتھاں ݙٹھا اکبر کھڑا ہا۔ سیدزادہ اکبر میݙو ݙیکھ، حیاواں والا پتر زمین دو ݙیہدا ہے۔ پیو آہدے میݙو ݙیکھ، حیاواں والا پتر زمین دو ݙیہدا ہے۔ حسین ہک ہتھ اکبر دی ݙاڑھی تے رکھا ہے، ٻیا ہتھ پیشانی تے رکھا ہے۔ سیدزادہ اکبر میݙو ݙیکھ، تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ سیدزادہ میݙو ݙیکھ، تیݙا بے وطن بابا، تیݙا تسا بابا۔ الحمدللہ، الحمدللہ بابا، الحمدللہ۔ اکبر آہدے بابا حکم۔ حسین آہدے اکبر، آدم نبی دی کتنی زندگی ہے؟ بابا 950 سال۔ نوح نبی دی کتنی زندگی ہے؟ بابا 2500 سال۔ حسین آہدے انجام؟ اکبر آہدے بابا موت۔ سیدزادہ اکبر جے ہزاراں سال زندگی ہووے، انجام کے ہوندے؟ آہدے بابا موت۔ آئے کرے تلم آکھاں، ٻڈھڑا پیو ہے، جوان پتر دے ڳل اچ ٻہیں پاتی ٻیٹھے۔ آہدے اکبر آ، وت ݙسا سڳدا ہے، جے 18 سال زندگی ہووے، انجام کے ہوندے؟ پیو دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، بابا نہ توں ابراہیم ہے، نہ میں اسماعیل ہاں۔ بابا نہ تیری ماں ہاجرہ ہے، نہ میری بھیݨ دینا ہے۔ او بابا مسئلے کیوں پیا پچھدا ہے؟ جن ٹرے نے ٹور، اکبر حاضر ہئی۔ الحمدللہ، الحمدللہ، سوہݨے روندے پئے ہو۔ اللہ سید آرا دی بابا پتر دی۔ حسین آہدے اکبر ونڄ ماں کوں مل آ۔ اکبر آہدے بابا رتوکا مل آیاں، جݙاں تساں آکھیا پہرا ݙیو، میں پہرا ودا ݙیناں، چاچے غازی میکوں آکھیا اکبر تیرے کول پلداں۔ میں آکھیا جھڳیاں ڳالھاں نہ کر، حکم کر۔ چاچا میکوں آہدا پلدا ایہو کجھ آں، ونڄ ماں کوں مل آ۔ اکبر آہدے بابا میں مر ڳیا ہاں، میں ماں دے خیمے اچ نہ ڳیا ہاں۔ بابا میں دروازہ عبور کیتا، میݙی ماں قرآن پڑھدی ٻیٹھی ہئی۔ ایویں چادر دا لڑ ہلا کے آہدی اکبر بھل ڳیا ہے، تیری ماں دا خیمہ نہیں۔ میں آکھیا اماں تیکوں ملݨ آیاں۔ میکوں آہدی ہئی اچا نہ ٻول، پھپھی عالیہ دا خیمہ۔ صدقہ، صدقہ، اے معیار، اے معیار، اے معیار، اے معیار۔ اکبر آہدے بابا، میری ماں میکوں آہدی اکبر آ، جے ملݨ آیا ہیں، اوویں مل جیویں ماں دا دل ہئی۔ ہائے ہائے۔ اللہ واسطے جیڑھے غریب بݨ کے رووݨ آئے، میں پڑھݨ ہی انہاں واسطے لڳا۔ اکبر آہدے بابا، میری ماں مٹی تے ٻہہ کے جھولی بݨائی ہے، میکوں آہدی اکبر آ، میری جھولی چ سم پو۔ میں آکھیا اماں، ماواں دیاں جھولیاں چ نادان سمدے۔ میں 18 سالاں دا کڑیل جوان ہاں۔ میکوں آہدی اکبر آ، جوان ہوسیں تاں عالیہ واسطے ہوسیں۔ اکبر آہدے بابا میں ماں دی جھولی ستا آیاں، رووݨ اے تاں ہے کرے۔ اکبر آہدے بابا میں ماں دی جھولی ستا۔ اکبر دا ہاں، میری ماں میری ݙاڑھی چمے آ۔ بابا تیری ماماں دی قسم ہے، میں پردے داراں دا چھیکڑی سلام کراں۔ ݙوجھی دفعہ حسین اکبر خیام دے دروازے تے آ ڳیا تے تطہیر دے پردے داراں کوں اکبر دا چھیکڑی سلام۔ ہائے۔ او سیدا، میں آہدا رہنداں اکبر دا گھوڑا نہیں، اکبر دا جنازہ ودا ٹردا ہا۔ ٻڈھڑے پیو گھوڑے دی زین تے بابا جی چڑھاوݨ دا ارادہ کیتا ہے۔ اکبر آہدے، بابا، میں جوان ہاں، توں ضعیف ہیں۔ بابا، میں آپ چڑھساں، میݙے گھوڑے دی لغام چھوڑو۔ حسین اکبر دے گھوڑے دی لغام چھوڑی ہے۔ سیدہ ہر بی بی اکبر دے گھوڑے دو دوڑی ہے۔ ہر بی بی the دل ہا جو میں چڑھاواں، لیکن سب توں پہلے ہک مہندی والا ہتھ گود ݙے۔ آہدی، اکبر، نہ میݙے پیکے رہ ڳئے، نہ میݙے صدقہ۔ اتھاں ہک بند پڑھنا، بھرا دے حوالے ممبر۔ اکبر گھوڑا ٹورے، ٻڈھڑے پیو گھوڑے دے نال ٹرݨا شروع کیتے۔ بزرگاں دے رنگ نال، چلو میݙا دل ہے میں اتھاں ہی وین سݨاواں۔ اکبر گھوڑا ٹورے، ٻڈھڑے پیو گھوڑے دے نال ٹرݨا شروع کیتا ہے۔ جیڑھا حلقے دا ماتمی جیڑھا آیا مکاݨی بݨ کے ہے، بابا اوکوں دعوت پیا ݙینا۔ غازی دی قسم ہے، اینوں غازی مولا اچے ݙے ٹبے تے چڑھے، ہکل مار کے آہدے، اکبر آ، گھوڑے دی آواز کرو۔ اکبر گھوڑے تے جھکا تھی کے پچھاں تے ݙیکھ۔ اکبر دے ݙٹھے حالت کیڑھی ہے، ٻڈھڑا پیو ہے اکبر دے گھوڑے۔